اڳئين سال اسان جو بسم الله پرين پيارو دوست ڄامشوري کان عبيد برهماڻي دعا گهرائي هئي ته مون کي مولا اولاد سان نوازي ۽ شڪر الحمدالله الله پاڪ محمد و آل محمد جي صدقي ان کي نياڻي عطا ڪئي. گهڻن يعني بسم الله گهڻي عرصي کان بعد ۾ ۽ شڪر الحمد لله هتي اها جيڪا بسم الله دعا ٿي ۽ اها بسم الله قبول پئي ۽ الله پاڪ ان کي نياڻي عطا ڪئي ان جو نالو رکيائين سائين جو معصومه سردار جو نالو رکيائين ۽ الحمدلله ان جي لاء اسان دعا ٿا ڪيون ته الله پاڪ ان کي وري هن اسٽيج تان دعا ٿا گهرون ته الله پاڪ ان کي سندس پٽڙو به عطا ڪري مولا حسين جي صدقي ۾ ۽ انشاء الله جيڪي به هتي بيمار ويٺا آهن ان مولا امام سجاد عليه الصلوة والسلام جي صدقي ۾ جيڪي بيمار آهن مولا انهن کي شفاء ڪامله عطا فرمائي ۽ جيڪي اولاد جي لاء سڪن ٿا ته مولا علي اصغر عليه الصلوة والسلام جي صدقي الله پاڪ انهن جون جهوليون پر ڪري ۽ اسان جون به ڪجهه خواهشون ته مولا اسان کي ۽ توهان کي سڀني کي زوار بڻائي. پنهنجو نعري پڙهه تڏهن سوا لک نعري حيدري.